خضدار ءِ دمگ زہری ءَ فٹبال گراؤنڈ ءِ نزیکی ءَ دگ ءِ کش ءَ یک ورناہے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ورناہ تیرگواری کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءِ پجار شاہ زیب ولد محمد اسلم ءِ نام ءَ چہ بوتگ۔ شکارپور ءِ دمگ مدیجی ءِ نزیک ءَ انڈس ہائی وے ءِ سرا تیز روکیں ٹرک موٹر سائیکل ڈک وارتگ، چریشی سبب ءَ موٹر سائیکل سواریں دو مردم بیران ءُ یکے ٹپی۔ تربت ءَ سیادی داروکیں ورنا ادیب ءُ سوشیولوجی ءِ نودربر ساجد احمد 30 نومبر ءَ بیگواہ کنگ بوتگ۔ آئی ءِ کہول ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس تران کنان ءَ گوشتگ کہ ساجد ءَ جتائیں وانگجاہاں تدریسی ہدمات سرانجام داتگ ءُ اسلامک یونیورسٹی ءَ ماسٹرز کتگ۔ آ 30 نومبر ءَ بیگواہ کنگ بوتگ، 4 روچ گوزگ ءَ پد آئی ءِ ہچ ہال نیست۔ ضلع کونسل کیچ ءِ بجٹ دیوان ڈپٹی چیئرمین ءُ اسپیکر باہڑ جمیل دشتی ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ سال 2025 ءُ 2026 ءِ واستہ 22 کروڑ 82 لکھ کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ دیمروی منصوبہانی واستہ 15 کروڑ 85 لکھ ءُ 67 ہزار کلدار ایر کنگ بوتگ۔ بجٹ ءَ گوں اکثریتی رائے ءَ منظور کنگ بوتگ۔ چائنا چہ لوڈ کتگیں 17 گرین ءُ پنک بس کوئٹہ ءَ سر بوتگاں۔ محکمہ ٹرانسپورٹ بلوچستان ءَ گوشتگ، کوئٹہ ءَ سر بوؤکیں 17 بس ءِ سرا تہنا چار پنک بس ہواراں۔ سینیٹر منظور احمد کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گیس ءِ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ جیڑہ سینیٹ ءَ چست کتگ ءُ گوشتگ کہ حکومت ہچ وڑیں ہم مہلوک ءَ ریلیف دئیگ ءِ نہ سوچگ ءَ انت، چریشی ءَ مہلوک جنجالاں۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ گٹرانی دپیگ باقاعدہ جنگ بنت، بلے دزی کنگ بنت۔ میڈیا چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مین ہول ءِ دپیگانی کمی نیست، عملہ ءِ گورا ضروری مشینری موجود انت ءُ شہری دپیانی بابت ءَ زوت ہال سر بہ کناں۔ حالی جنگ ءَ بہادری ءَ گوں جنگ کنوکیں میجر اکرم شہید 54می سالروچ دارگ بوگ ءَ انت۔ نشان حیدر ہم رستگ۔ آئی ءِ شہادت ءِ درگت ءَ قرآن وانی ءُ دعا لوٹگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملیشین ہم منصب انور ابرا چہ ٹیلی فونک رابطہ کتگ ءُ سمندری طوفان ءَ چہ بوؤکیں تباہ کاریانی افسوس درشان کتگ۔ آئی ءَ پاکستان ءِ مہلوک حکومت ءِ نیمگ ءَ چہ ملیشیا ءَ چہ سرجمیں یکجہتی درشان کتگ ءُ قیمتی جانانی ضائع ءِ سرا دلی تعزیت پیش کتگ۔ تربت ءَ محکمہ اسپورٹس ءُ یوتھ افیئر بلوچستان ءِ چیر دستی ءَ مکران ڈویژن اسپورٹ فیسٹیول 2025 ہلاس بوتگ۔ فیسٹیول ءِ مقابلہ اسپورٹ کمپلیکس تربت، شاہی تمپ گراؤنڈ ءُ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءَ برجم دارگ بوتگ۔ گڈی سیشن ءَ اسٹاف انتظامیہ ءَ لیبی شیلڈ، ٹرافی ءُ نقدی زر دئیگ بوتگ۔